مساء الخير مسيو رحماني، مرحبا بك. مساء الخير، السلام عليكم ورحمة الله وبركاته. أهلا وسهلا بالجميع. بونسوار أزول تو الموند. Voilà, c'est pratiquement une année، عام على وعام حقيقي، لأنه من أول تظاهرات كانت في خراطة، ورانا في لانويال نتاع خراطة. دونك في لانويال في مرحلة سنوية نتاع الثورة الشعبية أو الهبة الشعبية، ونمنع نفسي إن شاء الله أبار كان غلط أني نسميها حراك. دونك الهبة الشعبية هذه، الثورة الشعبية هذه، المطلب يعني الشرعي للشعب الجزائري في الهبة هذه اللي دامت سنة دون انقطاع، دون يعني تراجع. يعني المطلب واحد وما زال هو إقامة دولة القانون والقضاء على النظام السائد في الجزائر منذ 62. لكن حبينا نقولوا يعني نهضروا وش هو هاد الهبة الشعبية والتظاهرات هذه لمدة سنة. وش جابت حاجة وحدة للشعب الجزائري، يعني كل محاولات التفرقة بين عناصر الشعب الجزائري ما صلحتش. دونك جابت لنا الوحدة، وجابت لنا نوعا من الوعي السياسي العام والشامل. بقى شطر لتحقيق النصر كما يقول لو تيتر أو العنوان، بقى التنظيم. يجب أن يكون تنظيم سياسي يمثل ثورة شعبية من أجل أن نحقق النصر المرجو من هذه الثورة والهبة الشعبية. دون تنظيم لن نصل إلى أهداف ومرامي الشعب الذي يتظاهر في الشوارع. Donc, Monsieur Rahmani, d'après vous, le كان ما يكونش تنظيم، الحراك يتواصل encore une année, voire deux, et ainsi de suite. 1000 ans. كون ما يكونش تنظيم، تظاهروا 1000 سنة، امشيوا مدة 1000 سنة، 4000 سنة لا حبيتوا، جامي راح تكون نتيجة. لأنه الواقع الميداني راهو هنا، لا رياليتي تاعنا الي لا، الي بالبابل. الواقع الميداني راهو هنا، راهو ملموس. نظام غير شرعي متسلط، جابوا لكم قيادة سياسية سموها رئيس الجمهورية، شغل يعني عمرت مكان سوا ديزون رئاسة الجمهورية بدون شرعية، بدون انتخابات حقيقية. نفس العناصر اللي كانت البارح تصلي البوتفليقة راهي في نفس النظام هذا، يعني ما تغيرتش. نذكر على سبيل المثال هذا كريم يونس هذا. Oui, d'ailleurs, Monsieur Rahmani, ils l'ont appelé, il revient sur la scène politique, si on peut parler de scène politique aujourd'hui. Non, mais il faut le payer. السيد خدموا به، مشى معاهم، il est complice في une arnaque, une supercherie. السيد شريك في جريمة ضد حق الشعب الجزائري في الحرية. سي نورمال يخلصوه، عطاوه المنصب. المنصب ما عنده حتى معنى. وشي هو كفا موديراتور، شي با موديراتور ولا سي كوا لو بوست؟ Médiateur de ce gouvernement. Donc médiateur avec qui؟ ما كان والو. عطاوه بلاصه باش ياكل منها الخبز ويدير البزنس هو ثاني. باسكو علاش؟ بور لو ريمارسيي، لانه من الناس اللي كانوا ضمن التحايل على الشعب الجزائري. لكن الشعب الجزائري كمل يمشي، كمل في التعبئه تاعو، كمل رافض النظام. لكن لحد الان الشعب الجزائري رافض انه يتمحور حول قياده سياسيه او يفرز قياده سياسيه، وهذا خطا وهذا خطا وهذا خطا، ويلعب في مصلحه هذه الطغمه الاستعماريه الحاكمه في الجزائر. لازم الناس تفهمها. كاين ناس يقولوا لهم كي تنحى العصابه باه نجيو، شكون يجي وتتنحى كيفاش؟ ما تقدرش اجماعه. ما كانش سقوط حر او انتقال يعني عبر قفزه، عمرها لا كانت قفزه. توجور يا اون ترانزيسيون. القفزه تعتبر قفزه دمويه،
لكان كانت قفزة، يعني قفزة ثورية دموية، يعني le clash. C'est ça le saut en Alors, politique. exactement, monsieur Alors que Rahmani, l'Algérie a besoin d'une transition. et on peut éviter le clash. Bien sûr. بالطبع. même الناس تقول عليا عنيف à ma manière. بصح الناس اللي تقول عليا عنيف ما فهمتش وفات. انا حاب نقول لهم باللي العنف نتاعي سلمي ويصعد وما نخافش من المجابهة بالسلاح. يعني ما كانش حاجة تخوفنا ولا تخوفني. إحدى الحسنيين إما النصر وإما الشهادة، وقص قرمط، لأن ولات قضية وطنية، قضية أمة، قضية حياة شعب. دونك ما زالت عندنا الوسائل السلمية للتصعيد اللي نسميها أنا السلمية الإيجابية نستعملوها، لكن أنا واحد ما يعطيني حدود والله يحب يحدني، لأنه معترف به دوليا أمام مافيا مسيطرة ما تحترمش القانون، ما نقدرش نتعامل معها بالقانون والله بالسلمية، نتعامل معها باللغة اللي تفهمها هي. كاين أنظمة أعطيه حبة للراس ومن بعد تحاور معاه، لأنه أصلا الحمار ما يفهمش وموش قابل يفهم، ويفهم غير لغة القوة. واحد يفهم غير لغة القوة كيفاش تتعامل معاه؟ هذا النظام الجزائري حاليا يفهم غير لغة القوة، بصح رايحين نتعاملوا معاه مرحليا تصاعديا حبة ونطلعوا حتى نقضيو على النظام هذا. يعني أي حركة راح نقوموا بها جبهة القوى الحية راح يكون النظام هذا هو السبب نتاعها، وهو اللي وصلنا لها بالتعنت نتاعو، بالغلق عينيه وودنيه والحواس نتاعو باش يعرف مطالب الشعب وش هي. Très bien, monsieur Rahmani. Il y a eu un article sur Financial Times, c'est un journal anglais, qui appelle à l'Union européenne à soutenir l'Algérie. Donc, elle appelle au changement radical, au soutien actif de l'Union européenne pour éviter à l'Algérie de devenir le prochain État en déliquescence. Bien sûr, قلناها من قبل حنايا. Et vous l'avez dit il y a plus de 3 mois, 4 mois même. Beaucoup plus peut-être. On n'a pas attendu le Financial Times. ما نستناوش حنا الفاينانسيال تايم باش يدبر علينا والله يعمل كما نقولوا حنا دراسة وضع حال للجزائر. حنا أولاد الجزائر، حنا طاقات وكفاءات جزائرية، نعرفوا نديروا دراسة وضع حال للجزائر، نعرفوا نديروا ان اوديت بور الجيري، على بالنا وش هي وعلى بالنا المخاطر اللي حتواجهها أوروبا. لكن الجزائر صارت فيها اضطرابات يعني على شكل ليبيا ولا مناطق أخرى، يعني اضطرابات لا تحمد عقباها، وحتى ما نعرفوش حتى الترددات نتاعها وين راح توصل، لأنه ما نساوش حاجة. الجزائر حاليا تعتبر بودرية، رانا فوق صندوق نتاع متفجرات، لأنه كل الدول اللي محيطة بنا تعتبر مفجرة. النيجر، المال، ليبيا، كذلك تشاد، كذلك شطر من السودان، كذلك موريتانيا اللي ما تتحكمش من الناحية الأمنية في كل موريتانيا، تتحكم غير في المدن الكبرى، لكن المناطق الصحراوية تاع موريتانيا ما تتحكمش فيها. دونك ها هو الوضع نتاعنا حنا. أوروبا لازمها هذا سكون ابل لو تكنوقراط هذا، يعني الشخصية هذا اللي هو يعني يسمى ان تينك تانك اون انجلتير كي ترافاي بور ان كوليج جو سي با كوا، دونك هاي سكول تاع ما على باليش شنو انايا. هذا السيد هذا التحاليل تاعو صحيحه. Oui, monsieur Rahmani, mais vous l'avez dit déjà là, il y a effectivement, il remet que le pays a besoin d'un changement radical. Ça veut tout dire. Donc si c'est radical, c'est tout le système qui saute. Le système doit sauter. Parce que le peuple, الشعب قداش وقت حيصبر الشعب. Et il rajoute que donc le changement radical est du soutien de l'Union européenne. Sinon,
s'il ne veut pas, c'est-à-dire que si l'Union européenne ne soutient pas l'Algérie, c'est lui qui sera le prochain État de déliquescence. Bien sûr, c'est normal. شوفي، عندنا أيها الشعب الجزائري عندنا مسيرين غير شرعيين. الشعب يتظاهر في الشارع. من الناحية الاقتصادية الجزائر في إلهاكم التكاثر كما يقولوا عندنا احنا بالمثل العامي. كل سنة عندنا آلاف الجزائريين طاقات الفكرية تهرب من البلاد. كسروا يعني النظام البوتفليقي، كسر سكون ابل كل امل في حياه افضل في الجزائر. الوغ كو الجزائر فيها كل الشروط للحياه الحقيقيه، عندها كل الشروط باش تكون بلد متطور. لكن هاد البانديه الحمير هادو اللي بيان سور يخدموا في سيادهم اللي هما الاستعمار محافظين على الجزائر في ظل التخلف. D'ailleurs, M. Rahmani, à ce sujet, Tebboune a parlé sur une radio hier, je ne sais plus quelle radio. Il a failli pleurer et il a demandé au Wali d'aider les villageois parce qu'ils n'ont pas d'électricité, ils n'ont pas de gaz. C'est nouveau. Depuis des années de froid parce qu'ils n'ont pas de quoi se réchauffer. C'est pas d'aujourd'hui. Donc, Nad, il s'est réveillé d'un sommeil profond, je pense. Et Premier ministre, il a pleuré en direct de la mal-vie des Algériens. Bon, vous faites bien d'évoquer le sujet. ماذا بيا نقول للشعب الجزائري، الجنرالات راهم يحضروا في جراد الوزير الأول باش هو تكون عنده كل الصلاحيات وتبون يكون رئيس سوري. هذه رقم واحد، هذه ماهيش تحليلات، هذه معلومات مؤكدة درجة 5/5. ثانيا، تبون هذا اللي يهضر روح شوف السكنات اللي بنيتها وحاسب القطاع نتاعك كي كنت حاكم انت لابيطا 300,000 مسكن اللي في البيدجي خرجت ومن الناحية المادية ما تكزيستيش على الميدان. فهمنا وين هي، شكون قسم معاك دراهمها ليكيفالون دو 3.5 مليار دولار، قداه ديت انت وقداه دات الشركات التركية والشركات المصرية والشركات الصينية. قبل ما تبكي كاين إشكال من وقتها. الشعب الجزائري يحب البكاي، الشعب الجزائري يحب الشجعان، يحب لي براف، يحب الرجالة اللي يدابزو ما يبكوش. من وقتها نحبو حنا الطحانين اللي يبكيو كي الهججل. هذه سياسة وعقلية واحدة أخرى. اللي يبكي في الجزائر ما يلزمناش، مسحقين واحد يتضارب على الجزائر ماشي يبكي. مسيو الرحمن إذا كان بليس يبكي على الشعب الجزائري اللي مسكين ما عندوش. Mais qu'est-ce qu'il a donné 150 millions à la Tunisie et qu'est-ce qu'il veut Apparemment, il est prêt à injecter 700 millions في الساحل. في الساحل. Alors il faut que je comprenne parce que ou il doit être bipolaire. À ce moment-là, il va consulter un psychiatre et il devrait arrêter de travailler complètement. هو عنده مشكل تاع الحليب ومشكل تاع الأغذية ومشكل تاع البطاطا ولا سيبفونسيون. أيها الشعب الجزائري، لا سيبفونسيون اللي يمدوا فيها الحليب ولا سيبفونسيون اللي يمدوا فيها المواد الأولية أي ماهيش لخدمة الشعب الجزائري. هم كذابين يمدوا فيها باه يقدروا هما بعد لي ريزو تاعهم يهربوا هاد المواد على الحدود ويريكوبيريو دراهم لا سيبفونسيون فيا طرابندو. هاي الحقيقة. الجزائر تنبورتي القمح أكثر من احتياجاتها. كل المواد الأولية الضرورية الأساسية اللي تستوردها الجزائر فايقة للاستهلاك الجزائري. دونك هذه نوع من أنواع السرقة للبيدجي د ليطا باسكو هما اللي حاكمين لي ريزو تاع لو طرابندو. هاو درك لازم الشعب يلم بما هي الجزائر.
هاد المافيا هاد لي بوندي ما يفهموش لغة الحوار ولغة السلمية، يفهموا لغة القوة، يفهموا لغة الأقطاب السياسية اللي تجابههم ولا تواجههم، ما يفهموش لغة العفوية الشعبية. كيما في المجتمع رباو المجتمع الإنسان اللي ما يسرقش واللي خاطيه واللي يخدم غير خدمته، وش يقولوا عليه في الجزائر دركا حاليا؟ جايح، ما يعرف لهاش، ما يعرفش يطير خبزته. والسراق ليسكرو البوندي يقول لك والله يا خو هذاك والله غير يجيبها من شلاغم السبع، والله وين طار معاه. مي سي ان بوندي يا دين ربي. تبدلت الموازين، شكون بدلها؟ هذا الطحانين. علاش؟ باش يشيعوا في المجتمع باللي الرذيلة تصلح والفضيلة تقبح. ils l'ont fait. Ça veut dire les gens honnêtes en Algérie ما عادش عندهم espoir, non plus d'espoir de vivre. Les hommes d'affaires honnêtes ne peuvent pas vivre. Les commerçants honnêtes ne peuvent pas vivre. Les gens honnêtes n'arrivent plus à vivre. Seuls les bandits vivent. C'est pour créer un système de bandits. Système تاع الرذيلة. نظام الرذيلة في السؤدد والفضيلة في الدرك الأسفل في المجتمع. قلب الموازين. هاي الحرب الحقيقية تاعنا احنا. علاش نقولوا الشعب لازم يتهيكل؟ لأنه الشعب اللي قاعد يخرج كل يوم. هم مشاو البارح من ريبوبليك حتى الباستي مسيرة ما شاء الله، رغم أنه فيها تيارات تستغل هذه الظروف وتنافيقي ونافيقي نهار يجي الصح نعروكم نبينوا للناس واش راكم انتوما. والراجل فيكم هذاك الوقت يهضر. لكن هاد لا مارش ما كانش ارتيكل قد هاك يحكي عليها، ما كانش اعلام واحد يهضر عليها. Même la France joue le jeu du mutisme, monsieur. Le monde entier. Oui. Parce qu'il n'y a pas de pôle politique. Il n'y a pas de pôle politique. ولازم الناس تفهم كي تروح انت تشوف ماتش في التيران كاين دو زيكيب يلعبوا 24 جوار مي والله 22 جوار بصح في الستاد 200,000 سوبورتور واللي يتبعوا في التلفزيون دي مليون. مي لا باتاي ريال راهي في 90 بار 45 11 contre 11. C'est tout. 11 ou 12. Non, c'est 11. 11. Je ne sais plus. C'est 11. Je ne suis pas très football, donc c'est 11 contre 11. Monsieur Ahmed, ils vont nous répondre, ils vont vous dire exactement combien se joue un match de football. Enfin, ce n'est qu'un simple détail. En fait, c'est ça. لازم الشعب يفهم. ماشي جا الوقت. On est en retard. Merci, ils vous ont répondu. باش نتهيكل. Je vous ai dit merci. Merci Ahmed Derouiche, merci Galmi, merci 11. Voilà. Bah écoutez, Rahmani n'est pas très football. Mis à part l'équipe nationale, le reste, خاطئني وخاطئها الله غالب. Alors, on va passer aux questions avant que les mouches se réveillent. Non, mais allez-y, les questions sont intéressantes. لكن الأسئلة بناءة ومحورية وجوهرية, on y va. Non, surtout les questions concernant le CRUA. Je pense que... Alors, Monsieur Galmi, 240, il vous dit, voilà, je le perds tout de suite, pourquoi aucune personne connue comme Zetot ne s'est pas engagée dans le CRUA? Monsieur, moi je vous pose une question. Enfin, je vais vous donner une réponse. Oui, il vous a posé une question, il cherche une réponse. Les gens qui idolâtrent le prophète est mort. Mais si vous idolâtrez Dieu, Dieu est là. من كان يعبد محمد محمد قد مات. من كان يعبد الله فإن الله حي لا يموت. Moi, pourquoi vous voulez des personnes connues? Est-ce que c'est un show? Et c'est quoi une personne connue? Belek kayen des inconnus
qui sont 1000 fois plus intelligents que les personnes connues. Pourquoi le culte de la personne? C'est un programme. Celui qui est intéressé par M. Zetot, qui rejoint M. Zetot, qui rejoint Rached. Celui qui est intéressé par un programme et une intelligence et une construction et une indépendance d'Algérie et l'état de droit rejoint le CRUA. M. Zetot fait ce qui lui semble bon sur le plan politique pour lui et pour son groupe. S'il a jugé que le CRUA n'était pas intéressant pour les ambitions politiques نتاعهم يعني التمنيات والتطلعات السياسيه نتاعهم نتاع زيطوط والمجموعه نتاعو اللي مجموعه رشاد شافوا بلي الكريا ما يخدمش المصالح نتاعهم سي نورمال ما يلتحقوش بالكريا والكريا كذلك ما يحلل في حتى واحد. الكريا محتاج ناس شجعان وطاقات حقيقيه تؤمن باللي مستقبل الجزائر في الدولة القانونية، لا في الدولة الدينية، لا اللاهوتية، لا الشيوعية، لا خرافة من الخرافات الأخرين اللي قدام هذوك حكايات ميكي تاع بكري وطارزون. احنا نؤمنوا بالدولة القانونية. اللي يحوس على الدولة القانونية الكريا اي بور لوي مفتوح ليه. اللي يحوس على دولة من نوع واحد آخر الكريا خطير. والكريا موش حزب سياسي ما يحوش يرمص برك. لو كريا يحوس على لاكاليتي اللي غدوه راح تحارب ثقافيا وسياسيا ودبلوماسيا واقتصاديا ضد النظام الفاسد هذا. ما يحوش على الناس اللي عندها حسابات سياسيه. الكريا ما عندوش دولار واحد من جهه اجنبيه، دولار واحد. اعضاء الكريا لا كان سافروا ولا تحركوا في العالم سي باسم الكريا واعاز من الكريا، لكن عامه متواجدين بالاماكن اللي هما اصلا عايشين فيها وعملهم فيها. هذا هو الكريا. الكريا ما تبع لقطر، ما تبع لتركيا، ما تبع الامارات، ما تبع للسعوديه. الكريا جزائري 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 المنبت، جزائري الفكر، جزائري الهدف، جزائري التطلع، جزائري المعركة، جزائر المقاومة. ما عنده حتى علاقة. نتحدى أي شخص يجيب لي بالكريا عنده علاقة مع أي جهة خارجية. Très bien, M. Rahmani. Alors, j'ai une question de M. Hirak Tegraoula. Il vous dit: je suis adhéré, mais je ne vois pas encore de nouveau. Donc, il y a beaucoup de gens qui s'impatientent. J'aimerais bien que vous répondez à ces questions. نجاوب بالجزائرية. أولا الشغل المليح يطول. ثانيا صافي 3 mois. Votre adhésion pour nous elle est très chère. يعني ça veut dire quoi؟ يعني نعتز بالاديزيون تاع كل لي زاديرون اللي دخلوا الكريا. On est en train de s'organiser très rapidement. Là, à peu près maximum 48 heures, il y aura la feuille de route et la charte du CRUA publiée. لأنه لازم الشعب يفهم الكريا هذا تنظيم ثوري للوحدة والعمل، لكن الحدود بين المنظمات الإرهابية والمنظمات الثورية حدود ضيقة. على هذه احنا في الكريا نلتزم أن نكون مرجعية ثورية، كانت في الداخل أم في الخارج، ولسنا مرجعية إرهابية، مرجعية ثورية. يعني عندها قانون داخلي، عندها مبادئ عامة يطلع عليها الجميع، ويمكن لكل الدول وكل صديق أو عدو الجزائر يطلع على مبادئ الكريا، ومن بعد تبدا لاكسيون تاع الكريا. ما ننساوش حاجة نوضحوها، الكريا متواجد يعني كما في الجزائر متواجد كذلك في 14 دولة في العالم. حوالي فتنا 1,200,000 اديزيون اونتر الناس المتعاطفين، الناس المنخرطين، والناس المنخرطين افيك إرادة فعالية
Donc les gens qui ont adhéré au CRUA, mais pour être des membres actifs, dynamiques du CRUA. ولو كريا هذا ما عنده حتى ممول، موش شركة وما عندوش انتماءات. لو كريا تعرف شو يقول؟ يقول أهل الخليج ينعل والديكم، والأوكسيدون نعل بوك الكلب، ولأي دولة خارج الجزائر الله لا يطلع لك نهار. هاوش يقول الكريا. كريا ne reconnaît aucun état, aucune puissance, aucune idéologie. الديانة نتاعو لا إله إلا الله والجزائر فوق الجميع وقص قرمط. هذا هو الكريا. سي نورمال، الله غالب. إمكانياتنا نتعاملوا حسب الظروف نتاعنا وإمكانياتنا والتواصل نتاعنا، لأن في أخطار مختلفة. Monsieur Rahmani, c'est juste une information assez délicate. اليوم الحقوقي والمجاهد علي يحيى عبد النور 90 ans الله يبارك يتعرض للتعنيف اليوم في ساحة الشهداء. من طرف الشرطة. بيان سور. واش حنجاوبك يا مدام؟ قلت لكم من الأول البوليسي اللي يتعدى في الحراك ادفنوه في القدران. ما فهمتوش دركا تديو الكف تقولوا غدوة العيد. هذه هي السلمية اللي ناديو بها بعض الأبواق. دونك احملوا الضرب وبلعوا، ما يزيد حتى واحد يشكي. ما تشكيش كي تنضرب مادام ما تدافعش على نفسك. اشكي كي تدافع على نفسك وما تقدرش. ونعاودها، اللي يشكي شكون؟ اللي دافع على نفسه وما قدرش. ضرب على روحه والله غالب، بصح اللي مطبق يديه وقابل الكف والله يزيد له منه. سي نورمال يضربوا واحد كيما علي يحيى عبد النور، سي نورمال يضربوا كيما مدام بايا هذيك ولا الحاجه بايا ولا مريضه بالكونسير ويسرقوا لها الدواء اون بلوس. سي نورمال يديو بنات كيما نور الهدى وكيما لا جون في هذيك نتاع لا كابيلي ويديوهم. سي نورمال كي يعراو البنات في الكوميساريه. ما زلتوا سلميه، تبعوا صحاب سلميه شوفوا وين توصلوا. والله نتعشيو كيما كباش الضحيه، عينو تشوفوا رايح الباطوار. دونك يفو بلو نبوزي دي كيستيون على العنف نتاع الشرطه. لا كان الشرطه دير في العنف باسكو نتوما خليتوها. دونك ما كان لها هاد الاسئله هذه. قلنا لكم من قبل البوليس اللي تعدى فيكم تفنوا ربو سير بلاص، ما حبيتوش يدير فيكم الرب. Une question de Riyad. Riyad, moi, il vous dit, Monsieur Rahmani, pour le franc-maçonnerie qui existe dans notre pays, dis-nous quelque chose sur ça, merci. Je lis la question telle qu'elle est. Moi, je vous réponds honnêtement. D'abord, il faut lutter contre la franc-imbécilerie اللي يمثلها شنقريحة وتبون والوزارات نتاعو وإكسترا. ومن بعد on va s'attaquer à la franc-maçonnerie et on s'attaque à toutes les organisations ce qu'on appelle suprapolitiques qui sont influentes sur les nations. Mais déjà on commence par éradiquer la médiocrité, s'organiser politiquement et après engager le combat. On ne peut pas engager le combat tant qu'on n'est pas une organisation politique. Tout à fait. Monsieur Rahmani, c'est juste un clin d'œil. Merci Hakim Ayoub, il vous dit le nom. Tfoun, profession Bouter. Exactement. Bravo, magnifique. Et j'ai adoré. Merci Monsieur Hakim Ayoub. C'est un Algérien. Voilà. Alors, une question. Alors, il vous dit, Monsieur Hassan, le général Wassini Bouazza et ses partisans prévoient un coup d'État militaire pour renverser le général Changariha. Il prévoit même des attentats à la bombe contre les centres de sécurité de l'armée. Votre point de vue? Je vous lis la question, M. Rahmani. Après, ils vont vous dire que je ne lis pas les questions. Quand j'arrive à trouver une question, je... Ils fonctionnent comme une meute de chiens sauvages abandonnés, qui m'a les dingos à l'Australie. Ce n'est pas la meute de loup. La meute de loup, elle est hiérarchisée, organisée, mais c'est comme les dingos de l'Australie, الكلاب هذوك الهاملين تاع l'Australie. هادو هما القيادة اللي عندنا في البلاد حاليا.
سي كيما لي دانغو تاع الاسترالي الكلاب هذيك الهبله. واش من واسيني هذا؟ مي باس كوا واسيني هذا؟ مين نتوما مراد؟ على بالكم باللي لي تروب سبيسيال سكون ابل القوات الخاصه تبع الاركان، على بالكم باللي لا دي سي اس ا اكطوالمون تبع الاركان واش يوزن واسيني بيه بلا سيكوريتي انتيريور اكوتي دو لا دي سي اس ا؟ ما يوزن والو. خطيونا من s'il vous plaît madame. Non mais vous aurez pu me dire je ne réponds pas à cette question. Oui, par respect au monsieur, j'ai donné quelques détails mais je veux pas rentrer plus loin parce que ça c'est des sornettes. Ça c'est ce qu'on entend عند بعض الناس هنايا ابواق في الخارج، ها واسيني، ها بو عزه، ها الخرطي، ها الخرد، ها البطاطا، قاعدين بعضاهم هادو. نتوما واش بيكم؟ كلب ما يعض خوه. سي لي دانغوز الاسترالي هادو. سي اون موت دو شيان ايرون، يعني كلاب متشرده مشكله في تنظيم اجرامي. هذا هو نظام الحكم في الجزائر، كلاب متشرده مشكله في نظام اجرامي. وشكون اللي عطاها القوه؟ لانه الشعب ما حبش يتهيكل. Une question de M. Kamel Meziani vous dit c'est le moment d'aller au charbon, commençant par chasser les walis de toutes les wilayas d'Algérie, empêcher les ministres d'exercer leur cinéma pendant leur sortie. Les hirakis doivent être présents partout et chaque jour. Chasser les maires. قلنا لكم من قبل صافي بالك 5 موا تحب الشعب الجزائري يطبق الماده 7 و8، حاوز المير واللي معاه وحط المير اللي انت راضي عليه في البلديه تاعك ولو كان جيبوه من الطريق. المهم تعرفوه باللي كومبيتون عنده كفاءات تقنيه، حطوه مير وحاوزوا المير وغلقوا لا ميري تاعو، ديتوا السلطه وديتوا البلاد، لانه اصل السلطه في الجزائر هي البلديه. البلديه باسكو البلديه هي اللي تشكل سكون ابل النواه الانتخابيه نتاع الولايه. الولايه ماهيش منتخبه، كيعودوا المياه من عند الشعب بقوه الشعب، الوالي يعود ما يسوى والو. قلناها لكم عام التوت. معليش مسيو. نو مي معليش سي با غراف. Alors, M. Rahmani, Gigi ou Sherif, il vous dit comment on peut se défendre devant un pays sans loi? Eh bien, en rejoignant le CRUA. Et le CRUA ne cherche pas des millions de personnes. Le CRUA cherche que les braves, et les honnêtes, et les gens engagés. Les millions, معنا ما نديرو بهم. وين هي 30 مليون اللي فوطات على مرسي في مصر؟ نحاوه من الرئاسة وحطوه في الحبس. وين هي 30 مليون اللي فوطات على مرسي كي مات في الحبس؟ وين هي 30 مليون تاع بولحية كي مات وما خلاوش يدفنوه؟ دونك لا ماس. حنا شفنا من القصص القرآني كي بنو إسرائيل قالوا لموسى اذهب أنت وربك فقاتلا إننا هنا قاعدون. لا ماس ما تهمناش، وقلتها من قبل كم شان حل خير من شكارة دبان. Alors, une question de Norine dit comment vous allez présenter la feuille de route à Tebboune? Vous pensez sérieusement qu'il va la lire? Le peuple avant tout. Je vais répondre à cette dame. La question, elle est très pertinente. Je vais vous dire, madame, la feuille de route, même si l'ange Gabriel l'a fait descendre, Tebboune ne va pas l'écouter. Par contre, la feuille de route, même si elle est merdique, si on a un moyen de pression réel et sérieux, il va l'écouter. Nous, on ne la présente pas sous forme de doléance, on la présente sous forme d'exigence, avec une arme à la main, prête à être activée contre ce pouvoir. Alors, Fouzi Ashraf, elle vous dit sur quel support seront publiées la charte du CRUA et la feuille de route, s'il vous plaît? Le site du CRUA et la page Facebook du CRUA. Bien sûr, moi aussi, je vais la relayer sur YouTube, etc., etc. Je vais lire la déclaration, mais officiellement sur le site web du CRUA et sur la page Facebook officielle du CRUA. Alors, Madame Jamila vous dit je voudrais être membre actif. Est-ce que Madame Jamila, c'est Madame Jamila de Tamanrast?
je pense. Ben, écoutez, madame, c'est avec grand plaisir. Vous Pour êtes nous, une vous y êtes militante. déjà. Pour nous, vous y êtes. Vous y êtes déjà depuis longtemps. Absolument, oui, absolument. Alors, Yasmine, Madame Yasmine, elle vous dit personnalité connue, point d'interrogation. Ça n'a pas trop de sens dans cette conjoncture 2020. Les humbles anonymes peuvent exercer des prouesses. On le découvre tous les jours. Les jeunes ont un très grand potentiel à faire valoir. Tout à fait. Je suis tout à fait d'accord. Absolument. Effectivement, madame, vous avez tout à fait raison. D'ailleurs, même au sein du FFV et du CRUA, on a des personnalités, c'est des Algériens, des technocrates, des autodidactes, des anonymes, comme vous dites, qui sont excellents, remplis de bonne foi, de bonne volonté et surtout d'une intelligence inouïe. Alors, Monsieur Rahmani, il y a beaucoup de personnes qui vous disent on aurait bien aimé vous voir ce vendredi. Me voir ce Peut-être pour la marche. Non, non, pas ce. Oui, vendredi, oui, mais je crois qu'ils ne savent pas que vous n'êtes pas en Algérie. Si? Je ne sais pas. On aurait bien aimé vous voir ce vendredi, Inch'Allah. Je ne suis pas en Algérie, donc la râle. Alors, bon, beaucoup posent la question comment adhérer au CRUA, M. Rahmani. CRUA.org, CRUA.org, CRUA.org. Alors, il y a une suggestion. Saltirouane, il vous dit il faut fermer toutes les fenêtres afin que le clan de Oujda ne retourne plus une autre fois. C'est l'état de droit qui ferme toutes les fenêtres à toute malveillance politique, économique, sociale en Algérie. L'état de droit dont nous avons mis les mécanismes en place, qu'on pourra mettre en place, l'état de droit que nous avons imaginé pour l'Algérie, والله العالي العظيم ما يسلك منه حتى خبيث. Alors, Monsieur Ahmed Dalouche, il dit je suis à la disposition du CRUA. Et le CRUA est à votre disposition et nous sommes tous à la disposition d'Algérie. Voilà, donc, ils peuvent envoyer des emails s'ils veulent être en relation avec les membres du CRUA. Il faut leur dire d'envoyer donc par email sur l'email du CRUA. Ils peuvent avoir des suggestions, ils peuvent avoir des. Tout à fait, aucun problème, Monsieur Dalouche, marhaba bik. Oui, non pas le vendredi, mais samedi 22 février. Madame Nouari a rectifié. On se verra tous, Inch'Allah, samedi le 22 février. Et à cet effet, j'appelle tous les Algériens au niveau national, international, le 22 février. C'est vraiment, vraiment de marquer une présence et une mobilisation maximale. يعني نطلب بيوم 22 فبراير تكون تعبئة باش يفهم العالم انه الشعب الجزائري مازال مصر على المطلب نتاعو هو انه يسترد السلطة ليه. في الحالة هذه راح يعطي دعم كبير للكرويا في الحراك الدولي نتاعو وخاصة في الخطوات التي سوف نقدم عليها. Donc, et principalement, toute cette mobilisation va donner un appui au CRUA par rapport aux actions qu'il va mener à partir du 22 et au-delà. Alors, monsieur ou madame Lolo Amor, alors je n'ai pas fait des études, mais je parle 5 langues et j'ai l'expérience de vie dans plein de domaines. Est-ce que je peux adhérer? Et comment, marhaba bik, madame? Le CRUA est ouvert à tout le monde. Madame ou monsieur, marhaba bik, il n'y a aucun problème. Le CRUA est ouvert à tous les Algériens et chacun contribue avec le savoir qu'il a et la volonté qu'il a. C'est tout. Le CRUA
Qui نقولوا c'est des technocrates, ça veut dire quoi? Ça veut dire qu'ils réfléchissent de manière logique, technocratique. كاين ناس ما عندهمش شهادات لكن عندهم ذكاء خارق، عندهم الدنيا علمتهم وخداو تجربة بربما أحسن من les diplômes. Quand on dit c'est technocratique, ça veut dire quoi? Ça veut dire le plus important pour nous, c'est que le raisonnement et la planification et l'organisation et les actions du CRUA soient des organisations pensées, intellectuelles et logiques, mais surtout des actions révolutionnaires aussi. Et j'insiste sur le mot révolutionnaire. Nous ne sommes pas des terroristes, nous sommes des révolutionnaires. Nous sommes des légalistes, قانونيين, ثوريين, حقوقيين, حقيقيين. Nous sommes ثوريين, حقيقيين وحقوقيين. لازم الناس يفهموها. ماشي لو فات اللي نقول ندافع على حقي بشتى الوسائل يجعل مني أنا عنيف أو مجرم. C'est normal. C'est normal. À un moment donné, je me défends avec tous les moyens. كيما قال لهم بالمهيدي لفرنسا قالوا vous êtes des terroristes, vous mettez des bombes dans des couffins. واش قال لهم donnez-nous vos avions, on vous donnera nos couffins. Tout à fait. Voilà. Alors, une autre suggestion, une autre demande, monsieur ou madame KZ. Alors, monsieur Rahmani, nous ne savons pas quoi faire. Nous sommes prêts, nous attendons les instructions du CRUA pour que ce soit coordonné au niveau des 48 wilayas et qu'on agisse tous en même temps. Le CRUA, il monte au combat face à cette mafia scélérate et le peuple après suivra. C'est que le CRUA va engager le combat en tant que pôle politique contre cette mafia et de manière unilatérale. Et vous verrez après les instructions du CRUA pour aider le CRUA dans son combat. Alors, il y a une suggestion de M. Ali Ali, il dit « Que pensez-vous de fermer les consulats algériens à l'étranger ?» Dites-moi, ça va me servir à quoi? Je vous dirai oui ou non. Moi, j'en vois pas l'utilité. Ah, ça, c'est une suggestion. Monsieur Fathi Ahyani vous dit, Monsieur Rahmani, je veux être titulaire dans les 11 joueurs contre ce système mafieux. Merci. Il n'y a pas de problème. Tu es le bienvenu parmi les titulaires du combat terme. Marhaba bik. Alors, Monsieur Ahmed Alouche, il vous répond, j'ai envoyé plusieurs emails, aucune réponse. On va noter ça et on va... Vous avez envoyé des emails où? Au CRUA, contact@crua.org. Il faut bien préciser, s'il peut nous répondre déjà. Il est en ligne, donc... Alors, on vous dit, Riyad, moi, Monsieur Rahmani, j'ai peur que le CRUA réussisse et que ça lui arrive comme le FLN. Non. Le CRUA, c'est une organisation révolutionnaire qui est censée être dissoute dès qu'on engage la phase de transition en Algérie. Le CRUA, si vous voulez, c'est une structure de combat, ce n'est pas une structure de construction d'Algérie. Donc, vous ne le verrez plus jamais après la transition. Il n'existera plus en fait. Il sera dissous. Et c'est dans la charte du CRUA que vous allez lire. Alors, on vous dit, alors, Rabidoumi, pourquoi Tebboune ne relâche pas tous les détenus d'opinion? Qu'est-ce qu'ils attendent pour apaiser la situation? C'est très simple, moi je vous réponds. Tebboune ne pèse rien du tout en Algérie. Tebboune, c'est juste un écran de façade. D'ailleurs, les généraux lui ont intimé l'ordre de transférer des prérogatives à Jarrad. Celui qui va opérer toute la sale besogne, c'est Jarrad.
تبون سورا كان écran de fumée يمسحوا فيه الموس الماكسيموم نتاعو يسلك روحه هو من الحبس ديجا باسكو سراق كبير. Il a détourné beaucoup d'argent avec les compagnies égyptiennes, turques et chinoises dans le bâtiment. ويمنع بالك ولاده ولا. Mais c'est جراد qui récupère le pouvoir réellement. ونطلب من الشعب الجزائري يلاحظ واش قاعد يصرى، يلقى باللي جراد هو الرئيس الفعلي في الجزائر وباللي تبون رئيس سوري. Alors, une personne, Enzo Akaim, vous dit, Monsieur Rahmani, mon cœur est révolutionnaire, mon père a été assassiné, mon sang appartient à Merouche, je suis la Ernesto Che Guevara, Crua, et moi je vous crois. Et moi je suis de tout cœur avec vous et je suis comme vous. Si vous êtes le Che Guevara, avec plaisir. Anna, je vous suis. Alors, Madame Amel Dounia, on a répondu à ça, mais je vais la poser la question. Elle vous dit non, Monsieur Rahmani, nous n'avons pas besoin que de technocrates. Un technocrate a besoin d'être entouré de bonne volonté pour mener à bien le combat. On vient d'y répondre, Madame Dounia. Nous, en fait, quand on parle de technocrates, Madame Dounia, ce n'est pas nécessairement des gens diplômés qui ont de grands diplômes, etc. Mais pour nous, si vous voulez, allez, nahiou technocrates. Pour nous, les gens qui ont une vision, qui ont un programme, qui ont un imaginaire développé sur le plan politique, économique et social, c'est ces gens-là qui vont donner un projet de société. Qui ont une expérience de vie, qu'on ne peut même pas valoriser tellement sa valeur, elle est énorme, plus que des diplômes. Ce n'est pas là le problème. Le problème pour nous, c'est d'être toujours dans ce qu'on appelle un débat logique, un débat rationnel, où les idées s'expriment de manière logique, sans chauvinisme, sans aucune ambiguïté, sans sujet tabou. C'est ça en fait. أنا يجي واحد يتحاور معايا بحوار منطقي نسمع له نتحاور معاه، بصح يجيني بتعنت ايديولوجي او ديني ما نتحاورش معاه. قال مادام انت مجمد راسك في الموضوع هذا روح عيش في الموضوع نتاعك، لا جاي عندي انا جي با طون ا بيردر. عندنا معركه ضد مافيا، دونك محتاجين الناس الفكر تاعها متفتح. يعني نحيو كلمه تكنوقراطي، الناس اللي عندها فكر متفتح، فكر عقلاني، فكر منطقي. احنا اهل المنطق والقانون برك، احنا نخدم العقل تاعنا في كلش. احنا نحكم العقل في كل المجالات، الدينيه، الروحيه، الحياتيه، الميدانيه، الماديه، المعنويه، تسكبوا احنا الناس نحكموا العقول ونعترف بالعقول. Alors, Mme Yasmine me dit justement, aujourd'hui j'entends à la radio que suite à la réunion avec les Wali, des dispositifs ad hoc de financement de projets vont être déployés dans les APC. Et... Quel dispositif ad hoc de financement? On n'a pas d'argent. C'est vrai, ils ont vendu à la Turquie la neutralité algérienne. باعوا لتركيا الموقف الحيادي الجزائري وباعوا للامارات الموقف الحيادي الجزائري. دخلوا ديجا دراهم، على بالنا بلي دخلوا دراهم. ils vont avoir des financements mais des financements نتاع خيانه. يعني الخيانه نتاعهم راح تدخل لهم دراهم، راح يسيو يشريوا بها كيما نقولوا احنا لا بي سيفيل، ويديروا اونساج جديده ولا فونساج ولا فكره. قلناها la dernière fois monsieur Rahmani, ils vont essayer d'acheter le الشعب الجزائري كما داروها ديجا et ainsi de suite. يعني l'histoire se répète et puis indéfiniment. لازم الشعب هو يفهم. انا ما تجيش ترمي لي في عينيا الغبره وتقول لي شوف انا نو جي لا فيزيون كلير جو فو ان بروغرام. انا نحب نفهم اليوم وين راني واش راح ندير
وغدوه كيف راح نكون، وغير غدوه وبني كيف راح يكون، ورايح نوصل. هذه هي السياسه. السياسه بعد نظر على المدى المتوسط والمدى البعيد. السياسه ماهيش حل للمشاكل الظرفيه باي شكل من الاشكال. كذلك المديونيه، هذا للجرد هذا تاع جراد الثاني، هذا النوفو اسكرو اللي جابوه هنا، يحوس على المديونيه الخارجيه. على واه؟ قال لك من بنوك عربيه وافريقيه. شوف بركونا من الحشوات، مش من بنك افريقي وعربي. كل البنوك يا امريكيه يا انجليزيه يا فرنسيه يا يابانيه يا المانيه. البنوك الافريقيه والبنوك العربيه تعتبر يعني دي زابنديس، يعني تفرعات للبنوك العالميه. ديجا حبس الكذب. ثانيا، انت كي تسلف دراهم على واه؟ لا كان تسلف دراهم قول لنا بلي راح ترونسي بهم الانفستيسمون، سي بور لا رولونس دو الانفستيسمون، وعطينا لو بروغرام دانفستيسمون تاعك. ولا كان تسلف دراهم باه ترشي الشعب وباه تسكت الموظفين، هذه واش معناتها؟ والعام الجاي كيف راح دير؟ والتريمستر الجاي كيف راح دير؟ فوالا ان بروجي دو سوسيتي. مي سي سكون ايت اون تران دو دير. الجرد هذا ما فهمتش انا. جو كروا كو الناس هادو عندهم جينات الخيانه في الدم، اللي يزفروا له يجي ورا ميسيون تاعو يخون الجزائر. نو يسرق اوسي. نو هي خيانه، خيانه. Monsieur Rahmani, Monsieur Belkher vous dit il faut forcer par des actions politiques le pouvoir de l'ombre à faire surface pour bien identifier, négocier directement avec ces gens de l'ombre. Monsieur Belkher, d'ailleurs je le salue chaleureusement et vigoureusement. C'est un vrai militant de la cause nationale et ce monsieur a très bien compris les objectifs du CRUA. Je vous rassure, Monsieur Belkher, nous préservons les sympathisants et les gens du CRUA qui sont sur le territoire national, mais notre action, elle sera très ciblée, menée d'une main de maître pour abattre ce système de la manière à laquelle il s'y attend pas. Alors, Monsieur Benimanou, excusez-moi, il vous dit je travaille dans une APC comme financier. Comment je pourrais dissoudre l'Assemblée élue et la remplacer par des membres compétents populaires? C'est très simple. En fédérant في la communauté تاعك في البلديه لم مجموعات شعبيه، ce qu'on appelle لجان المقاومه السياسيه الشعبيه، تشكلوا في لجان مقاومه وحوزوا المير وحوزوا الدنيا وديروا ليستا وحدكم واحتلوا نتوما لي ميري. ان الشعب حكم لي ميري ما يقدر لا لارمي لا البوليسيه لا الجدرميه يخرجوا، باسكو كان الشعب حكم لي ميري دا البوفوار. Et les autres mairies vont خلاص نو اذا كان الشعب دا لي ميري دا البوفوار. Alors, Monsieur Salah Mansouri vous dit, Monsieur Rahmani, est-ce qu'on peut espérer voir un jour le changement de régime avec le Hirak? Alors, ça doit être Selmiya. Non, انسى كاع. بالسلميه هذه tu n'auras aucun changement. Ça va empirer de pire en pire. كيما سمعت ان جان في فيديو بون لو جون هذا سمعتها البارح جي ريسبكتي باسكو تيتر تاع لا فيديو لو جون هذا ينصح رحماني الياس. ميرسي على النصيحه تاعك، لكن نقول لك حاجه واحده، واش نعرف انا على الناس اللي نكرههم ما تعرفوش انت بصح. لكل مقام مقال. نهار يجي وقت المقال نعت لك الناس اللي انت حاسبهم ابطال وش يكونوا على حقيقتهم. دونك انا كي نسب واحد والله نكره واحد على بالي على واحد. وطريقتي في الهضره كذلك باش نوضح امر الناس. ناس يقول لك يتكبر ويهضر وشي با والسيجار. انا نتكيف السيجار قبل البوليتيك وقبل ما نبدا هاد البوليتيك نتكيف السيجار. السيجار سي مون بروبليم.
مون اتيتود سي مون بروبليم. كيفاش نهضر سي مون بروبليم. نهضر كيما نحب نهضر انا، وما على بالي بحتى واحد. ونعاودها لك جونوم، انا من الناس اللي ما على بالهم حتى واحد. تعرف علاه؟ انا ما داخل حتى انتخابات، وما راح ندخل حتى انتخابات، وما طمع في حتى مسؤوليات. انا الواجب نتاعي نقوله امام الله وفي سبيل الله، وما على بالي بحتى حلوف. برك. Bon, monsieur Rahmani, on a le Dubeb. Donc, جات لا رولاف. peut-être là. Juste une question, monsieur Rahmani, la situation en Libye, s'il vous plaît. لا سيتواسيون ليبي، ايوا الشعب الجزائري بيان سور الجزائر طفت عليها الضوء، سي نورمال باسكو باعت الوضع الحيادي نتاعها. دونك الجيري ايتان لا لوميير سور لا سيتواسيون ليبي. كي نقولوا ايتان لا لوميير سي على الجيريان، طفوا الضوء. ايتان لا لوميير سور لا سيتواسيون ليبي، مي elle empire de jour en jour. Actuellement, le gouvernement de Sarraj, il est isolé, mis à part l'appui militaire et politique de la Turquie et la reconnaissance de l'ONU, bien sûr. Et d'ailleurs, l'ONU, bon, on se félicite parce qu'elle demande un cessez-le-feu, mais il faut savoir que l'ONU, en fait, c'est un organe pratiquement, en 2020, il ne sert à rien. C'est un organe qui oblige les faibles et qui obéit aux forts. Donc, quand tu es fort, l'ONU dira tout ce qu'elle voudra. Elle n'a aucun moyen d'action. Et quand tu es faible, l'ONU te crase. Donc, l'ONU, on sait très bien ce que c'est sur le plan politique. Maintenant, الجزائر باعت ليبيا للترك، وباعت ليبيا للامارات. او فات كي الجزائر باعت ليبيا، الجزائر باعت الامن القومي تاعها. دونك تفون معوج الحنك تاع شنقريحه والناس اللي معاه والكلاب المتشرده هذه اللي رايحه كما السلطه في الجزائر، لي دانغو دوستراليا هادو، تو سامبلومون خاينين خاينين، خونه. والقضيه الليبيه راح ترجع علينا. شوفوا، تسونامي. والقضيه الليبيه راح تشعل النار في المالي وفي النيجر، وتشعل النار في تشاد وفي الساحل. والضرب الكبير المتضرر الاول من الوضعيه هذه هي الجزائر، لان الجزائر تهمني، لكن تونس ثاني كذلك سوف تنضر ضرر كبير. ومن بعد تلحق للمروك وما فرياش. Monsieur Rahmani, une question de zone autonome. Il vous dit la liste des membres du CRUA est-elle en sécurité? À notre niveau, elle est en sécurité. Voilà, monsieur Rahmani, نكتب الدواب على الناض. كلمة أخيرة. الجمعة هذه 21 راح تكون يعني كلوتور ريال دو لاني. 17 كان لا كلوتور ريال نتاع نهضة خراطة ونهضة لا بلاص دو لا ريبوبليك، سيتي لو 17 اوسي. التعبئة لازمها تكون ماكسيموم كرسالة. يعني الشعب الجزائري إذا كان حاب يدعم حقيقة لاكسيون فيتور، دونك كيما نقولوا حنا التحركات المستقبليه القريب، المستقبل القريب تاع الكريا، عليه التعبئه ماكسيموم، لانه حنا راح نرتكزوا على التعبئه الشعبيه في الشارع باش نقوموا بالاكسيون نتاعنا، يعني بالعمل نتاعنا لمحاربه هذا النظام بكل الوسائل الدبلوماسيه الاقتصاديه والسياسيه. وحنا رايحين نجابهوه، وما نستناوش انه 40 مليون يقولوا فيف الكرويا، حنا نحوسوا على 100,000 يقولوا حنا رجال ونساء الكرويا من اجل نصره الجزائر، ما نحوسوش على 40 مليون. والسلام عليكم ورحمه الله وبركاته. شكرا سيد حاني. مساء الخير مساء رحماني، مرحبا بك. مساء الخير، السلام عليكم.